جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تمام قابل احترام کوں بندہ ناچیز رضوان حسین قلندری دی طرفوں سلام۔ ساݙے سرائیکی وسیب دا جیڑھا سب توں وݙا مسئلہ ہے، ساݙا مزدور پریشان، ساݙا کسان پریشان، ساݙا سٹوڈنٹ پریشان۔ او بے شک پنجابی ٻولیندا ہے، او اردو ٻولیندا ہے، اوندی ماں دی کوئی وی زبان ہے، او سرائیکی وسیب وچ رہندا ہے، سرائیکی وسیب دا وسیب زادہ ہے۔ تاں ایندا جیڑھا سب توں وݙا مسئلہ ہے، او صوبہ سرائیکستان دا قیام ہے۔ جب تک ساݙا صوبہ نہ بݨسی، تاں ساݙے اتھوں دے مسئلے حل نہ تھیسن۔ کیونکہ تساں ݙیکھ، کہیں لے ساݙے مزدوراں کوں اسلام آباد دے وچ دھتکارا ویندا ہے، کہیں لے ساݙے مزدوراں کوں کراچی دے وچ دھتکارا ویندا ہے، کہیں لے ساکوں پشاور دے وچوں، مطلب، اپݨے مزدوراں دے بارے چ ڳالھیں سݨنیاں پوندیاں، کہیں لے ساکوں کوئٹہ دے وچوں اپݨے مزدوراں دیاں لاشاں چاوݨیاں پوندیاں۔ سرائیکی وسیب، سرائیکی وسیب دے جیڑھے واسی ہن، انہاں دا سب توں وݙا مسئلہ ہے صوبہ سرائیکستان دا قیام۔ اور جݙݨ تک ساݙا صوبہ نہ بݨسی، ساݙے مسئلے حل تھی سڳدے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ٻہوں مہربانی، دوست مہربانی کریندے پن، بالکل ہک منٹ اچ اپݨی ڳالھ پوری کریندے پن۔ میں پروفیسر پرویز قادر سئیں کوں درخواست کریساں، تشریف گھن آسن، اپݨا ہک منٹ دا پیغام ݙیسن۔ پروفیسر پرویز قادر خان صاحب، سوشل میڈیا دے اتے پروفیسر پرویز قادر خان سئیں دا ٻہوں سارا کم ہے، اور خاص طور تے سرائیکی تعلیم دے حوالے نال آپ دا کردار ہے۔ تاں میں آوݨ والے تمام دوستیں دا ٻہوں شکر گزار ہاں۔ پرویز قادر خان صاحب مائیک تے آ ڳئن۔ سئیں تشریف گھن آؤ۔ اے تھوڑا تلے کرو جا۔ سامݨے ݙیکھو۔ دوستو، مہربانی، تشریف گھن آئے وے۔ اے تہاݙا اپݨا پروگرام ہے، ساݙے مستقبل دا سوال ہے۔ جے انہاں چند ݙیہاڑاں وچ صوبہ نہ بݨا تاں آئندہ آوݨ والی پی پی وی ایویں سیکریٹریٹ تے رلائی رکھسی۔ کوشش کرو کہ سیکریٹریٹ دا ناں پی پی، اپݨے یونٹ دا ناں پی پی سرائیکستان رکھ ݙیوے۔ جنوبی پنجاب ساکوں اصلوں منظور کائنی، اے ساری تحریک جنوبی پنجاب دے خلاف ہی ہے۔ پنجاب توں آزادی، پنجاب توں آزادی گھنسوں، ول جنوبی پنجاب کیا؟ پنجاب تاں پنجاب، مشرقی پنجاب ہے تے پنجاب ہے۔ اساں سرائیکستان، صرف سرائیکستان۔ میݙی گیلانی صاحب توں اپیل کہ اپݨے یونٹ دا ناں سرائیکستان رکھن۔ ٻہوں مہربانی پروفیسر پرویز قادر خان صاحب، پاکستان پیپلز پارٹی توں جائز مطالبہ کیتے۔ ایں وسیب دے کروڑاں لوگیں دی آواز بݨین کہ پاکستان پیپلز پارٹی اپݨے یونٹ دا ناں جنوبی پنجاب دی بجائے سرائیکی وسیب رکھے۔ بابو نفیس انصاری سئیں ساݙی ڳالھ کوں اڳوں تے پڄیسن، بلکہ گیلانی صاحب تشریف گھن آسن تاں انہاں دے سامݨے وی ڳالھ تھیسی۔ اساݙے ٻہوں بزرگ تے سینئر صحافی سئیں مسیح اللہ خان جام پوری صاحب، مسیح اللہ خان جام پوری صاحب دی عظیم خدمات ہن صحافت واسطے، ایں وسیب واسطے، ایں شہر واسطے اور خاص طور تے سرائیکی زبان و ادب واسطے۔ میں درخواست کریساں مسیح اللہ خان جام پوری صاحب اپݨے پیغام واسطے ہک منٹ دا پیغام ݙیسن، تشریف گھن آسن تے ایویں تھوڑی تکلیف کریسن۔ خان صاحب، مسیح اللہ خان جام پوری صاحب، انہاں کوں ٻہوں نالج ہے اڄ دے موضوع دے حوالے نال کہ بھئی دنیا دے وچ کیا تھیندا پئے اور پاکستان دے وچ کیا تھیندا پئے، ہمسایہ ملکیں دے وچ کیا تھیندا پئے۔ خان صاحب، آؤ پئے سہی، میں تہاݙے واسطے ڳالھ کوں ذرا اڳوں تے ودھیندا کھڑاں۔ تاں میں خان صاحب اپݨا پیغام ݙیسن سوہݨا سوہݨا۔ انہیں دا تھوڑا جیہا مقصد ہے کہ آوݨ ونڄݨ دا وی مسئلہ ہے، لیکن او آکھیندن پاندھی ٹردا ڄل، پاندھی ٹردا ڄل، منزل ملݨی اوڑک، توں اے ڳالھ نہ بھل، پاندھی ٹردا ڄل، پاندھی ٹردا ڄل۔ اور کہیں ٻہوں سوہݨی ڳالھ کیتی ہے، ڳالھ ٹر پئی ہے، ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں میݙی منزل کوں زمانے لڳسن۔ مسیح اللہ خان جام پوری صاحب، ایڈیٹر روزنامہ جھوک، اور ساری زندگی انہاں وسیب دی خدمت واسطے اور خاص طور تے صحافت دی خدمت واسطے ساݙے مہربان ہن اور اساں انہیں دے نیاز مند ہیسے، انہیں دے ادنیٰ کارکن ہیسے، انہاں کنوں ٻہوں کجھ سکھے۔ میں درخواست کریساں مسیح اللہ خان صاحب سئیں تشریف گھن آسو۔ مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مبارکہ گزارش اے ہے کہ سرائیکی صوبہ، یعنی سرائیکی وسیب دے اثرات، سرائیکی وسیب دے اثرات صرف پاکستان تے کائنی، میں اے سمجھینداں کہ پورے برصغیر تے تھیسن، کیونکہ پاکستان مستحکم تھیسی، سرائیکی صوبے دے بݨݨ دے نال پاکستان مستحکم تھیسی تے ایندی شان وی اچی تھیسی تے آسے پاسے دے جیڑھے ہمسائے ملک ہن، انہاں دے نال وی ساݙے زیادہ بہتر تعلقات استوار تھیسن۔ گزارش اے ہے کہ ہݨ سرائیکی کوئی ایہا کائنی، ہک پبلک ایشو بݨ ڳئے، عوام the issue بݨ ڳئے، در و دیوار ٻلیندے پئن، پرندے ٻلیندے پئن، سڑکاں ٻلیندے پئن، انسان ٻلیندے پئن۔ خود حکومت کوں وی ایندا احساس ہے کہ سرائیکی ایگزسٹ کریندی ہے، اوندی بقا ہے۔ تے انہاں کوں پتہ ہے پیا کہ ولا سرائیکی صوبہ بݨنا چاہیدا ہے، ایندے چ وفاق وی مستحکم تھیسی، عوام دے مطالبات وی پورے تھیسن، جیڑھے وسائل ہن انہاں دی تقسیم وی تھیسی مساوی بنیاد دے اتے۔ مساوات ہوسی تے انصاف ہے، انصاف دے بغیر تاں کوئی ریاست وی زندہ نہیں رہ سڳدی مالکا۔ اے تاں آقا انعامدار صلی اللہ علیہ وسلم نے وی فرمایا ہے کہ کفر دی حالت وچ ملک تے ریاستاں قائم رہندے ہن، ناانصافی دی صورت وچ قائم نہیں رہ سڳدے۔ تے سرائیکی صوبہ بݨاوݨ دی خاطر کوئی کہیں کوں کجھ نہیں ݙیوݨا پوندا۔ اساں خود اپݨے وسائل، ساݙے کول کافی وسائل ہن پئے، اساں اوندے نال ہی جی سڳدے ہیں۔ تے ساݙے وسائل جیڑھے ہن پئے تے بݨاوݨے کیکوں تکلیف ہے؟ اپر پنجاب دا مسئلہ ہی، اپر پنجاب والے چپ ہن، انہاں دا اپݨے مسائل ہن، بلوچستان دے اپݨے ہن۔ میں انہاں کوں مسائل کوں گھٹ کروں، اساں ہیکوں ودھاؤں نہ، ودھسی تے ول کم زیادہ خراب تھیسی۔ تاں عرض ایہو ہے، وقت ہی تھوڑا آکھے نے، 1 منٹ ہے تاں 2 منٹ تھی ڳئے ہوسن۔ بہرحال سرائیکی صوبہ بݨݨ دے نال لوک خوش تھیسن، پاکستان مستحکم تھیسی، پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ۔ بڑی مہربانی۔ ٻہوں مہربانی سئیں، ٻہوں مہربانی سئیں۔ مسیح اللہ خان جام پوری صاحب اپݨے خیالات دا اظہار کریندے پئے ہن۔ تے ہݨ ایویں ہے کہ مہمانیں دی آمد دا سلسلہ شروع ہے۔ میاں نور الحق جھنڈیر سئیں تشریف گھن آئن، اساں آپ دی آمد تے ست بسم اللہ جی آیاں کوں آکھیندے سے، سڄݨ آون اکھیں ٹھرن۔ اساں ہݨ نال نال سٹیج تے وی مہمانیں کوں سݙیسوں۔ میں اڄ دی تقریب دے میزبان فادر یونس عالم سئیں کوں آکھیساں جو سٹیج تے تشریف گھن آسن۔ سئیں فادر یونس عالم سئیں۔ اڄ دی تقریب دے ݙوجھے میزبان سئیں بابو نفیس انصاری سئیں کوں میں درخواست کریساں، آپ وی سٹیج دے اتے تشریف گھن آسن۔ تے سئیݨ عابدہ بخاری صاحبہ کوں میں درخواست کریساں، سٹیج تے تشریف گھن آسن۔ میں ہݨ درخواست کریساں عوامی نیشنل پارٹی دے اڳواݨ سئیں سالم علی سئیں جو اوسن، تشریف گھن اوسن، اپݨا پیغام ݙیسن، خطاب فرمیسن۔ سئیں سالم علی سئیں۔